하고 제안하는 거. بغیر کسی انتظار دے پہلے اللہ سے میں دکھا درد کرنا چاہنا کچھ دے شریف واسی ہو دی بیٹھی ہے زخم میں پی ہو دی جھوڑی چا زندگی ہوئے بسم اللہ سونی ہے کہ تیوی پاک سید حسین ہے قبول فرما وہ کمی نہ آئے جہاں علی بادشاہ دیا نہیں دے پردے سے چوال کھلائے شبیر تو اٹھرے نے یا میں ٹھو رہا ہوں میں انتظار نہیں کرے تو اٹھرے نے یا میں ٹھو رہا ہوں میرا امام دے امام منت اللہ میرے دھی کو گنو میں وہ وڈا کمین ہے سینڈ چاہ کے سندال نل بھائی جن ٹھوڑ پئی ہے معصومہ دا سینڈ دا بابی دو موئے سینڈ فیزا دی کنڈے ستارہ قدمت سینڈ فیزا گئی ہے دھی آلے ہو دھی دے دی ویندی ہے پتر قربان کر رہا ہوں کمین پہلی ذرہ باری ہے ذرہ دھی لگ دی ڈٹھی ہے یہ لفظ میں چکوال جو بہر بر بڑے عزدار گزر گئی ہوں کہ صحیح زیادہ یہ رسا تو سے جو اکھے دھی دے دی ویندی ذرہ لگی ہے دھی دے سامنے ذرہ باری سا بینوں کو نصیب ہوئے میں کہ چاچا جی تاریخ تاہی مل دے جوانی ہوئے جو دھی دے سامنے ذرہ لگی ہے چاچا پردے سلامت ہونی ماتم کر کے دے سید ادا کر دھی دے سامنے لگی ہے وقت پیو دے گلتے نہیں لگی دھی دے جکر دے لگی ہے اسے دیبادہ تو ہو گئی ہے میں مطمئن نہ بس وینڈ بھی اگر نا جو تھوڑے حیاتی ہوئے تھوڑی زندگی نو کرنا بس سینڈ اوبالی ٹوڑی ہے بھجی نہیں جو حسین بادشاہ دے حسین دی ہے اوبالی ٹوڑی ہے بی بی دے ظالمان مار میرا تصحبہ بے کڑا واز یاد کرے میرا غریب بابا ہے میرا پردیسی بابا ہے بی بی آدھے ظالمان یکی اکبر دی موت کھا گئی بی بی آدھے ظالمان میرا پردیسی بابا ہے میرا تصحبہ بے جیڑا بندہ غریبان دی اور بات آئے کر سکتا ہے روانا ظالم ہٹا چھڑے دے وقت بھائی جان پی آدھا دھی آنی ہے ظالم ہٹا چھڑے دے سب دروں کیے دلوں کے معافی دے سے روانہ لے میری سینہ دیے ظالم ہٹا چھڑے دے جیڈا ناوی ذرا ماریے ہون میری سینہ بابی دو نئی مٹی دے جھڑ دیے وقت آؤ کی اٹھ دیے دروں رو کیا دیے چاچا باس جر دیا کاڑا کتال کریں دے میرے پیو کو شمیر اور کمینہ عرض رابط تیرا زندگی ہوئے جڑا تھا کہ کوئی گلہ نہیں اللہ درجات بلند کریں اگر نسیم صاحب لاہور آلے دے اوہ پر پڑھ دے ہوں دے حسین ایرابر علی بھالے جو قاتل کو پریشانی نہیں دے چھن دے روانا لے ہوئے دربان بھی امرین دے ذرا بسار نہیں کریں دی بھائی جنڈے چھے میرے پاسے ذرا بسار نہیں کریں دی این کمینے خنجر زمین دے سکے زندگی ہوئی کار کر کے دور پی آئے اکبر دا بابا دے نزاز رو کیوں نے مرید اے دے اکبر دا بابا ذرا مرید ذرا بسار نہیں کریں دی میں دا امام دے ہون مار رادا پیا کرے نا سر کرے سی وطن آلے ہوئی کمینے مار دا ارادہ کیتا ہے سیادہ دے امہ ہاتھ ہٹا گھین سیادہ دے کے ویلے سا زندگی ہوئے علی جے راضی جی بسم اللہ کرا نو کرا لکھ دفع رومنا رے عظیم شہادہ تے اکبر دے باب دی بروز محشر ہر شہید اللہ دی بارگاہ پیش ہو سی غیرہ تارے جر حسین بادشاہ حسین جوانی ہوئی کریم اللہ دی آواز آسی حسین جی کریم اللہ میں کو ترسا جو کربلا دی گرم ریتے تے سجدہ کی ویڈی تے اکبر دا بابا رو سی رو جا چھو میں ڈالا کے رسا وانسار رکھیا ہی تے دے سجدے ویچ نہیں چاہیا قاتل چیندارے سر رکھیا آئی تیرے سجدے ویچ نہیں چاہیا قاتل چیندارے میرے قتل تو وقت میری ابھینا کو کیوں شمیر بازار پھیرے دا جڑا تھا کہ کوئی گلہ نہیں آیا
دیوانا سی شبیر کی کری ملا ملت لا ہر مک توڑ اپنے قاتل دا ہاتھ نہ پڑے تو ہی اپنے قاتل دا ہاتھ نہ تے میں سزا دیوا کٹا کھنے قاتل دا ہاتھ نہ میں سزا دیوا حسین بادشاہ سن لا سہی تو سجا کے اپنے قاتل دا ہاتھ نہ میں ڈال